جيڪو مان رهزن وارن جو رويو ڏسان ٿو، انهن جو سڄو ڌيان منصور خان ڏي آهي ۽ ها اچي ٿو امدو مراد جو هر قدم هن ڌرتيء جي مٿان نه منهنجي سيني جي مٿان کڄي ٿو. بابا توهان پريشان نه ٿيو، مان هن گهر کي برباد ٿيڻ نه ڏيندس. هن گهر جون خوشيون پٽ توسان جڙيل آهن. تون خوش آهين ته اسان به خوش آهيون. ان ڪري چوانء ٿي ته رات جو گهر کان ٻاهر نه نڪرندو ڪر. جيڪڏهن توکي نياڻيء جو خيال هجي ها ته هو ڪڏهن به اهڙو قدم نه کڻي ها. مان ته هتي آئي هيس ته تون مون کي تسلي ڏيندينء، پر تون ته طعنن ۽ تنڪن تي لهي آئي آهين. اتي هڪڙي ڳالهه پنهنجي ذهن ۾ ويهاري ڇڏ ته اسان جا وڏي مان وڏا دشمن رهزن وارا ناهن پر اسان جو وڏي مان وڏو دشمن جيڪو آهي نه اهو شاهنواز خان آ. سمجهان ٿو سوٽ. جيڪڏهن سمجهين ٿو نه ته پوء منهنجي هيء ڳالهه به سمجهي ڇڏ ته هو رڳو اسان جي ڪمزوريء جي تلاش ۾ نه. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.